السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی دوستاں، اے واجب ایں مئے شمئے سرا۔ اور دگہ منی دوستاں، چارمی واجب ہمیش ایں کہ ما جہاد بکنیں۔ او، مزنیں ہبرے۔ ہاں؟ جہاد بکنیں ما منافقانی خلافا۔ زہم مزے۔ انی ہمے استاں ترسینگے گوشتے مسلمان چیاں؟ ٹیررسٹ اَں، انگریزی گوشاں۔ دہشت گرد اَں، ارہابی اَں، کشنت مردماں۔ سلاح مزیر۔ اللہ سبحانہ و تعالی پرمائنی مخاطبہ کنگے نبی صلی اللہ علیہ وسلم، یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم ومأواہم جہنم وبئس المصیر۔ اللہ پرمائنی محمد صلی اللہ علیہ وسلم گوشتے جہاد بکن کافراں و منافقاں و ترند بی سرش۔ چیا کفر کتگی؟ انما گوشی، انما وتی شری ظاہر کنی۔ آ مارا گوں بدی کنگا آیاں۔ مئے محمد صلی اللہ علیہ وسلم پیغمبر زاہد اَں۔ مئے دینا بد گوشی۔ ما گوشی، انما وتی اخلاقاں شر کنی۔ اخلاق شری جاگہ دگری۔ تو اگاں تو مجلسی نشتے تو منافقی دی تو ترند بی سرائی۔ تو ممن۔ انما چی بگوشاں؟ چطور چی بگوشاں؟ اگاں مجلس تی مات پتا عذاب دن تو بس کنے؟ بس نہ کنے نا؟ جوابی بدے۔ دین میل دین بارہ ہبر کنتے۔ منی دوستاں، گڑا ما جہاد بکنی، جہاد معنی چی ایں؟ جہاد معنی نبی صلی اللہ علیہ وسلم منافقاں گوں جہاد نہ کتا۔ عبداللہ بن ابی بن سلول رسول اللہ سک تنگ کتا۔ مدینہ بیتا بلے رسول اللہ جہاد نہ کو۔ جہاد چی ڈول؟ جہاد معنی چی؟ تو آئی دیما بوشت۔ اگاں آ بدیں ہبر کن، آئی بدیں ہبراں تو مردمانی استا ظاہر بکن۔ اگاں دین بارہ غلطیں ہبر کن، دین تو ظاہر بکن۔ تو مثلاً طالب علمی ئے، ترا علم ہستیں، تو لکھت کنے ہمیں کہ چی گوشنتے مقال لکھنتے، آرٹیکل، چی آرٹیکل گوشنتے بلوچی ءَ؟ بلوچی در انگریز مرچاں ما زانے۔ ہمیں کہ آرٹیکل لکھنتے، تو لکھگ زانے، بلکھ دین اسلام بارہ۔ تو ہبر کت کنے، مجلساں ہبر بکن دین اسلام بارہ۔ تو مجلسی نندے، ہبر بکن، تو جنینی شر، مردینی شر۔ ترا فخر بہ بیتے وتی دین اسلام بارہ۔ جہاد معنی ہمیشیں، زہمی مزیر مرو گردنئی مجاں۔ اے نہیں جہاد، اناں، جہاد اے نہیں۔ جہاد معنی ہمیشیں کہ تو دیمے بوشت۔ قلم والا وتی قلم استعمال بکن، آ کہ زبان ہستی وتی زبان استعمال بکنتے، آئی کہ مزنی ہستی سرداری، مزنی مردم آئی ہبرا گوش داراں، آ وتی قوم بگوشیتے، اشانی بارہ، اشانی حقیقت ظاہر بکن۔ جہاد معنی ہمشی منی دوستاں۔ ہمشی جہاد گوشنتے۔ اے منی دوستاں، گڑا مئے شمئے سر واجباں۔ واجب ما شمارا گوشگے، مئے سر اے واجباں۔ ما وپسیں ما لوگا مکش اناں منا چکارے۔ اناں ترا کار ہے، تو دین اسلام، تو مسلمانی ئے۔ ترا کار ہستی، مئے شباباں، مئے نوجواناں، مئے جنیناں، مئے جنین چکاں، مئے گہاراں، کماشاں، درستاں۔ کماش تو لوگا نشت کت کنے، وتی دین اسلام بارہ ہبر کت کنے، وتی چکانی گوما، وتی جنین گوما۔ منی دوستاں، ما چی واسطہ افسوس ہمیشی کہ بازیں مردم مئے طرفداری کننت منافقانی، زانت کہ منافقی، اناں پرواہ نیستیں بلوچی۔ نبی صلی اللہ علیہ وسلم وتی ناکو گوں جنگ کو۔ ابو لہب رسول اللہ حقیقی ناکو نہ؟ ادگہ کافر در حقیقی رسول اللہ وتی مردم نہ است؟ قریش تا درستیں مستریں قبیلہ تا عرب۔ رسول اللہ ناکو ابو لہب۔ ابو جہل مزنیں یک وتی قوم سردار۔ صحابہ نگو، اناں مئے وتیگاں پرواہ نیستیں۔ وتیگاں ہو، ما وتیگاں دوست داریں، وتیگاں عزتہ بکن، بلے وہدے کہ وتیگ مئے دین خراب گوشیتیں، گڑا وتیگ نے۔ مارا دین وتی دوست تر بی۔ چہ وتی پتا چے، چہ وتی ماتاں، چہ وتی چکاں، چہ وتی مالاں، چہ وتی جندا، مارا وتی دین دوست تر بی۔ ہاو، ما کسی سر سختی نہ کنیں، ما کسی سر ظلم نہ کنیں، بلے مئے دین بھی مگو۔ اگر تو لوٹے ما تئی عزت کنیں، تو مئے دین بھی عزت بکن۔ اگر تو نہ لوٹے ما تئی گوما سخت بئیں، تو مئے دین سر سخت مبی۔ وتی لٹکا تاب دے، ما لٹکا برت بھی کنیں۔ کل بلوچی ہمے رویں۔ بلے انگہ مسلمانی ایں ما۔ گڑا منی دوستاں، و اللہ سبحانہ و تعالی آخری ما دعا کناں کہ مارا شمارا دین پابندی توفیق بداں۔ کہ منافقاں اللہ سبحانہ و تعالی پاشک بکن و ناکام بکن۔ اللہ آیانی حقیقت مئے دیما ظاہر بکن۔ و مئے قوم دل توکا جنینانی، مردینانی، چکانی، مزنینانی، جنکانی، بچکانی دین اسلام دوستیا بدنتے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد، وجزاكم الله خير۔ و شمئے باز مہربانی کو شما نشتگے اے واز گوش داشتا و آخری شما واسطہ گوشگ بیتے، ملائکت اللہ سبحانہ و تعالی کرا گوشنتے، اللہ گوشتے، ما شمارا گواہ کتا، اے ملائکتاں، اشانی واسطہ ما گوشاں پادائے کہ شمئے سجیں گناہ بخشتگاں کہ شمارا مبارک با۔